حجة عن ماليس كلتا قطر خنقركم زيادة رديت كل ونا نايز خنتات زلنا مالتيو إذا خا قداميتي حتى زلاتني أباهم أفتحت الصحافة كي أتسألكوا هذه فيديو أب بانك كنزب كان دحرالو وحسنا على كاديو وحسنا دحرال لك كسب كندي كنزب يوم زملتوكا اندحر اتي أب بانك تعتصوالوا كثيرة insolvency كيدا مالتي insolvency باوي bankrupt بإنجليز انتاي جنزبي ملسكا كابتي زقمت كايو جنزبكا مالتيو زي أحد طلاتني أبتحت تصحفوا لي كسب كندي مزملسولكا كسب كندي يوخني وحسنا زدكا قد ما حجي أبز تفعل على فيديو تزاري بلوني رزي تي أمنا وحدة كاتاتورني سمعهم واللهم قد ما 3 عامات مجمريا جزي أمتسير لهم دحريقكم أنا متسير لهم أوكي حجي خنقركم مالتو أبز أوان زي كلتشحن إسران شديشتن لات 15 ورحة خلدته لك أخبلكم التحقز بل كساب 100 الشحيو زقبعكا زملسلكا 150 الشح نحرق أميتكا نابنت 150 الشح أويرو نبلو كساب 100 الشح عين لاقسي شاقوم يبهال guaranteed زملسلكا مالتي 100 الشح كابتي 5 شح تخسرة التحقز بلو إزي أبناي بحق إيه أبترياليتي نحربت إحنا جن لك 100 الشح كمل سلكا يخلو جم إيو تحتو 100 الشح كمل سلكا زخلو ماسيو حانت بانك تراين دحر كوينا حانت بانك كثيرة الساد تراين دحر تعاتيا كساب 100 الشح كمل سلكا التحقي كم تحقي يقبعك إمالتي إذا كمان أبوسون حتى الجزء كهو خلوهم يزبع زبل التحقي زبلون التي رياليتي أبز أوان زي زلوجن ننبينيو سماين مدرن يختبلو تخليخان إذا خاصنا من تاي مبزحتن بانك أبز أوان زي نبعلن تسأجم اللون إذا خن فلت أزلنا نبعلن أخول جنزب يبلنن ترديكمني سلازي calculate كيرمو أبز قربا زي قصالن ديخم statistics زلو زي أنا مودة statistics كبلوكم من البات أنت أبراويراتكم مالتيو إذا أبع لكم research كيركم كترخبوا تقوليكم أنا زبلو يكونن إذا أنتايو 0.7 يوم زمل سلكا كابت 150 شح ذهبوها زلكا أبكند 100 شح زمل سلكا 0.7 يوم زمل سلكا كاب 100 شح بركتي 5 شح كترسع لك سوفيزو بحق كمان أي تقبأ كانيا بخامو كمان قد ما حجي أب قد ما 3 عامات تتمجمر هذا جمرو لو كزي مالتي نيرو خبابي سلازي حاتتكمني وحسنا لنا دي أبانك نحرق أميتنا بزح جزي حتى متسأتني بخامو خم فيديو صريح نيره أو أنتي لكم نيره يس التحقي كسب 100 الشح زبل جن أبز وان زخان أنتي مزمخرو تعمي تشح خمان سن ب100 الشحة وزيادة أو أب حدا بنك هتكبروا أبز تفعلالي بنك أقمتهم أنت بزيحو خمان كباب 10 الشح تراي أقمت أب بنك أب حنت بنك مالتيو فحفح بلو يخا تي إن بنك هم فحفح خطبلو خلا خا نن الحدن زمدنا خلوان يبلون مش عليكم كم زين عملت دويتش بانك بوست بانك كوميرس بانك حاجة حنت جروبين ترديهمني أب أند حرجركم من كم أب حادث قبر كاي بحثيرو ترديهمني زت أساس راس زخونة تي حنت نحر نق إلى تي حنت خمان نق كتب لاي ترفانيو سنكل كليلا مالتي سوري سنكل كل ندحري لا يا سو كمو يحبركم نيره أبز وان زجن كاب قد من 3 عامات التخونتات زيادة يقددو already أبتجزي تخمان 100 الشح كمل سلكا ستعدل تحتي إتباع نيرو حاجة عمالي ستحيتو تعدل كتبلو تخليها التزيرو نتبشو عدتها أما أسيوم زمل سلكا ما أسيو خساب كندو زتحت كزبهال زتفعل عليها بانك ندحر بحنسب سنكل كليلا وديق أن مالتيو إذا خا تعدلكم نخخون كأ لعلي يزبهال بركة كلاتن تجمع لون ناي أيجن كابيتال أزو ناتن جنزب زبهال بزح يبلنن كم تزجب أن بتحقي يلن حدا كلا أي نجر كأ اندحر كم زعقب عينتي زلون ترديخمني اندحر حنت تراي وديقة تجمع يلن كمل سلكا قليو اندحر بزحات كوينن وديقن جن كمنتين كمل سلكا نخندي عميلي لم يمكن خملسو
ስለዚህ በቲ ስታቲስቲክ ካልኩሌት ይገብርዎ እንዲዮም እቲ ናይ ብሓቂ ቁፅሪ 0.7 ካብ 100,000 እዮም ዝመልሱልካ ትረዲኹምኒ ስለዚህ ስኒ ዳርጋ ወላ ሓደ ኣይኮነን ንሓንቲ ቲኬት ናብ ኤርትራ ከመን ተኣኺላ ትካእ ማለት እዩ 100,000 ካ ሓሪሩሎ ማለት እዩ ብሰንኪ ከምዚ ኢታት ከኣኒ እቲ ሰብ ሕጂ ዝባራበር ዘሎ ክትብሎ ትኽእል ኢኻ እዚ ከዓ ሓድሽ ነገር ኣይኮነን ክንደይ ዓመታት እዮም እቲኦም ክኢላታት ዝዛረብሉ ገንዘብኩም ኩሉ ኣብ ሓደ ኮፋይ ተብልዎ ገንዘብኩም ኣዋፍርዎ ኣብ ሓደ ባንክ ኣነ ጥራይ ኣይትጠንቀሙ ሓደ ክልተ ባንክ ይሃልወኩም በርከት ሓንቲ እንድሕር ተዓፅያ ኣብ ካልእ ኸማን ገንዘብ ክተውፅእ ትኽእል ኢኻ ንኣብነት ብሓፂሩ ኣብ ኤውሮጳ ዝተፈፀመ 2008 ኣብ ግሪክ እንታይ ኢሉ ምስቲ ኢኮኖሚካል ክራይሲስ ናይ 2008 ዝነበረ ትዝክርዎ እንድሕር ኮንኩም ካብ ሎሚ ንፅባሕ ኣብ ግሪክ ዝነበሩ ሰባት ገንዘቦም ከውፅኡ ኣይፍቀደሎምን ነይሩ በቃ ኣብ ኢዶም ዝነበሩ ጥራይ ክጥቀሙ ክኢሎም ፅንሕ ኢሎም ከዓ ድሕሪ ክንደይ መዓልቲ ከዓኒ ንመዓልቲ 100 ቆይሮ ድዩ ገለ ጥራይ ይፍቀደሎም ነይሩ ትረዲኹምኒ ስለዚ ንዓኻ ገንዘብ እንድሕር ክትንቀሳቀስ ደሊኻ ወይ ኣድሊካ ኣብ ኢድካ እንድሕር ዘይብልካ ኣኺልካ ማለት እዩ ብቲ ግዜ እቲ ትረዲኹምኒ እዚ ከዓ ኣብ ዝኾነ ግዜ ኣብ ዝኾነ ሃገር ክፍፀም ይኽእል እዩ 2008 ሕጂ ርሑቕ ኣይኮነን ኣብ ዝቐረባ ግዜ ማለት እዩ ነይሩ እዚ ከዓ ኣብ ኤውሮጳ ትረዲኽኒ ኣብ ግሪክ ዝተፈፀመ ስለምንታይ ኣብ ካልእ ሃገር ክፍፀም ዘይክእል ኣብ ግሪክ ልክዕ ዝንብሎ ዘለና ስለዝኾነ እዩ ሽዑ ግን ከመይ ገይሮሞ እቲ ማሕበራዊ መንግስቲ ናይ ኤውሮጳ ንዕኦም ረዲኦሞም ነቲአን ባንክታት ረዲኦምን ክትብሎም ትኽእል ኢኻ ብናትና ገንዘብ ብናትና ቀረፅ ንኸፍሎ ክንደይ ኣሽሓት ክንደይ ሚልዮንስ ኣጥፊኦም ነቲአን ባንክ ጠጠው ከም ዝብላ ገይሮሞም ሲስቴም ሬሌቫንት ስለዝኾነ ኣገደስቲ ነቲ ኢኮኖሚ ስለዝኾነ ኣብዚ እዋን እዚ ግን እቲ መንግስቲ ንባዕሉ ከምኡ ክገብር ኣይክእልን እዩ እዚ እቲ ፍልልይ ናይ ቅድሚ 2008 ክሳብ ሕጂ ፍልልይ ዘሎ ኣብዚ እዋን እዚስ እቲአን መንግስቲ ከማን ነቲ ኣብ ባንክ ክትረድእ ኣይምኽኣለትን በርከቲአን መንግስቲ ንባዕለን ዕዳ ንዕዳ ኮይነን ኣለዋ ስለዚስ መን እዩ ንመን ሞ ክረድእ ሕጂ ስኻ ገንዘብ ሽዑ ከማን ኣብቲ ግዜ እቲኦም ደቂ ግሪክ መብዛሕቶም ከሲሮሞ እዮም ገንዘቦም ከሲሮም እዮም እቲአን ባንክ ዝወደቃ ከሲሮም እዮም ተሓሪሩ እዩ እቲ ገንዘቦም ብቁልጡፍ ዘውፅኦ ዕድል ገይሩ ኣቐዲሙ እቲ ኩነታት ዝተረድኦ እቲ ደንጉ ዝተረድኦ ከዓ ሎሚ ፅባሕ ዝበለ ከምዚ ሕጂ ዘለናዮ ግዜ ከሲሩ እዩ እቲ ገንዘቡ ማንም ሰብ እንካበል ስኻ ክንዲዚኻ ከሲርካ ይበሎን እምበሺ ነቲ ኣብ ባንክን ረዲኦማ ናታ ዕዳ ከም ትኽፈል ገይሮም ማለት እዩ ብምንታይ ተኸፊሉ ዕዳ እንድሕር ኢልካ በቲ እቲኦም ዓሚላት ናይቲ ኣብ ባንክ ዘቐመጥዎ ገንዘብን በቲ መንግስቲ ከዓ ሓጊዞሞ ማለት እዩ ትተረፍ ዕዳ እዚ እቲ ኩነታት ነይሩ እዚ ከዓ ነዊሕ ኣይገበረን መታን ክርዳእና ዝዘለናዮ ኣብዚ እዋን እዚ ከዓ ኣብ ሙሉእ ኤውሮጳ ኣብ ሙሉእ ዓለም ይክትብሎ ትኽእል ኢኻ ኣብ ኣሜሪካ ከመን ከምኡ እዩ ዘሎ እቲ ኩነታት ኣብ ኩሉ ምዕብል ሃገራት እዚኣ ፀገም እዚኣ ኣላ ሕጂ ቅድሚ ሕጂ ናይ ግሪክ ዝነበረት ኣብ ኩሉ ሓደ እዩ ዘሎ እዚ ክርዳእና ኣለዎስ ብኸምኡ ከዓ ናይ ብሩር ወርቂ ፕላቲን ፓላዲዮም ወይ ካልእ ከዓ ግበሩ ወይ ከምዝዶ ግበሩ ኢለ ኣብ ዝተፈላለየ መገዲ እንደ ኢለኩም ዘለኹ እዚ ብሸነኽኩም ክትፍትሽዎ ኣለኩም ኣይናይ ዘዋፃካ ግን ከምቲ ኩሉ ግዜ ዝብለኩም ከዓ ካብ ኩሉ ሓሓድ እንድሕር ጌርኩም ከዓ ኣገዳሲ እዩ እዚ ናተይ ዴፖ ገሌኹም ዘይኮንኩስ እቲኦም ዓቕሚ ዘለኩምስ ክትከፍቱ ኣገዳሲ እየ ዝብሎ ብናተይ ርእቶ እዚ እቲኦም ዘይትኽእሉ ከዓ ካልእ መገዲ ክትደልዩ ጭራሽ እቲኦም ትኽእሉ ግን እሱን እቲ ካልእ ዝብሎ ዘለኹም ኩሉ ክትማልኡ ክትፍትኑ ኣለኩም ኣብ ገዛኻ ክህልወካ ኣብ ዓዲ ድዩ ዝህልወካ ኣብ ኢድካ ክህልወካ ገንዘብ ድዩ ወይ ወርቂ ድዩ ወይ ብሩር ድዩ ካብ ኩሉ ስቀቁሩብ ክህልወካ ኣለዎ ብሓፂሩ ኤንድ እዚ ዴፖ ከዓ ክትከፍት ኣለካ ብሕልፊ እኹል እንድሕር ኣለካ ኣታዊ ከዓ እንድሕር ኣለካ ከምኡ ክትገብር ስኒ ኣገዳሲ እዩ ይብል ኣለኹ ማለት እዩ ከምኡ ከዓ ካልእ ኣብቲ ቪድዮታት ኢለ ኣለኹ ከከም ዓቕምኻ ኣነ ሕጂ እዚ ግበሩ እዚ ትግበሩ ክብለኩም ከቢድ እንድዩ እቲ ዓቕምኻ ስኻ ትፈልጦ ብሓፂሩ ካብ 2008 ከዓ መብዛሕትኡ ሰብ ዘይፈልጦ ብሰንኪ ግሪክ ብሰንኪ እቲ ኢኮኖሚካል ክራይሲስ ክንደይ ሕጊ ብድሕሪት ብውሽጢ ቀይሮሞ እቲ ሓድሽ ሕጊ ከንታይ ይብል ኣሎ ካብ 2008
ዝኾነት ባንክ በቲ ዓሚል ናይ ዓሚላ ገንዘብ ዘለዋ ንነብሳ ክትረድእ ይፍቀደላ እዩ Witzig am E-Commerce-Erfolg ist ja, meistens beginnt er mit einem Totalausfall. እዚ እንታይ ማለት እዩ سوري حواتي زي اب يوتيوب زلونديو كاب تي يوتيوب زي تمصو اب زي يسمعكم اللهو ريبوست كبروا زي لايف موني حنساب كتسمعوا ابز بحنساب كوينكم معات فيديوهات كم زي عمسللو او اختريو يحبركم نتيوم حدشتي نتيوم زي تفلطوا نخاب كله حجي كل عليكم يا حنساب صنحي لكن كوصالن بعلي سلازي او اخدكم كتقصلوا تخليهم كقصلا حنساب نغزيو تي بانك سنكر ريبوست كبروا عدا ندحر بزي حوال ريبوست كبروا مونيزي ترديكمني ريبوست كبروا از لايف ريبوست كبروا يصبيكم الله ريبوست ابتي تحت اللاتكا